درود بیننده ارجمند اخباری تاجیکستان و جهان را من عبدالله اشرف برایتان تقدیم میکنم. امروز دوشنبه 4 نوامبر است و در برنامه امروز این موضوع ها را داریم. مهمانخانه ساختمانش ناتمامی سامانیان در کوچه رودکی دوشنبه آتش گرفت. مقامات هنوز سبب سر زدن آتش را اعلام نکردند. بلاگر اوف شده تاجیک میگوید گفتن حقیقت او را پس پنجره زندان برد. قطار نوبت‌پایی خواهشمندان شهروندی روسیه در تاجیکستان درازتر می شود. چرا ساکنان تاجیکستان می‌خواهند به روسیه کوچ بندند؟ پیش از همه برای تعلیم فرزندانم و بهتر کردن شرایط زیستی خود میروم. برنامه را با خبر از تاجیکستان آغاز میکنیم. در بینای ساختمانش ناتمام مهمانخانه سامانیان در خیابان مرکزی دوشنبه سوختار به عمل آمده است. شاهدان گفتند سوختار صبح 4 نوامبر سر زد و سوختار نشانها به خاموش کردن آتش پرداختند. در نوارهایی که کاربران به ما فرستادند دیده می شود از محل سوختار دودی غفص به هوا می پیچد. تا به حال سبب سوختار معلوم نیست. ساختمان مهمانخانه سامانیان بیش از 10 سال باز ادامه دارد. وکیلان پارلمان تاجیکستان واردات محصولات برای ساختمان این بنا را چند دفعه از پرداخت باج گمرکی و انداز آزاد کرده بودند. صبح 4 نوامبر در بینای نیمه تمام مهمانخانه سامانیان واقع در مرکزی دوشنبه سوختار به عمل آمد. با گفته شاهدان عینی آتش به زودی خاموش کرده شد. تا حال سبب سوختار معلوم نیست. ساختمان این بنا 10 سال است که ادامه دارد و پارلمان تاجیکستان چند دفعه آن را از پرداخت‌های گمرکی و دیگر مالیات آزاد کرد. تا به حال معلوم نیست مالک بنا کی هست، ولی رسانه‌ها در گذشته اشاره کردند که آن به نزدیکان یکی از مقامات بلندپایه تاجیکستان تعلق دارد. به نوشته خبرگزاری آزیا پلوس، فرمایشگر ساختمان دستگاه ریاست جمهوری است. اجراگر آن شرکت اسماعیل سامانی اصری 21 می باشد. بودجه ساختمان 30 میلیون دلار بوده است. روز 4 نوامبر سفر رئیس جمهور تاجیکستان به کشورهای اروپایی شروع شد. مقامات گفتند امام علی رحمان اول به شویتزاریا و سپس به فرانسه می رود، اما جزئیات برنامه سفر را آشکار نکردند. رئیس جمهور پیش از سفرش به کشورهای اروپایی در معرکه بخشیده به 25مین سالگرد قبول کنستیتوسیای تاجیکستان اشتراک و سخنرانی کرد. وی گفت کنستیتوسیای تاجیکستان سال 1994 با جانبداری به بیش از 87% قبول شد و تاکید کرد که رأی مردم به طرفداری از دولت دموکراتیک و دنیوی بود. ولی بعضی از حقوق شناسان میگویند تطبیق نشدن چند بندی مهم قانونی اساسی از جمله تقسیم شاخه‌های قدرت، مستقلی دادگاه‌ها و حفظ حقوق و آزادی‌های شهروندان حجت اساسی کشور را در چشم مردم تا جای کم اهمیت کرده است. ضمناً به مناسبت 25مین سالگرد قبول کنستیتوسیا در تاجیکستان قانون اوف قبول شد که گفته می شود تا 20,000 نفر محکوم شدگان و عیبدار شونده ها را در بر میگیرد. جنیدالله خدایارف، بلاگر انتقادگر تاجیک، یکی از اوف شدگان است که در پی قبول این قانون به آزادی برآمد. همکارم سرویناز رهولا با او صحبت داشت و نخست از او پرسید که درباره چگونه زندان شدنش نقل کند. من در سال 2017 تخمینا ماه آگوست بود از فدراسیون روسیه به وطن برگشتم. وقتی از وطن برگشتم در وطن بسیار کمبودی ها دیدم، بسیار نارسایی ها. خصوصا که از بعضی کمبودی ها و نارسایی و قانونشکنی های مقاماتی ناحیه نویسم در صفحه فیسبوک هم تا که حکومت جمهوری تاجیکستان از این با خبر شود و پیش روی این قانونشکنان را بگیرد. اما متاسفانه آنها یگان عمل نکردن و شروع کردن هجوم به سر من. همه روزه تهدید میکردن. همکارم سرویناز روح‌الله با جنیدالله خدایارف، بلاگر اوف شده تاجیک صحبت میکرد. بیننده ارجمند شکل کامل این صحبت را در سامانه رادیو آزادی www.azadi.org میتوانید تماشا کنید. عراق طی 2 هفته اخیر شاهد اعتراضهای گسترده مردمی است. در این کشور غنی از ذخیره‌های نفت اعتراضگران از بیکاری و رشوت ستانی در اداره‌های دولتی تظاهرات کردند. بعداً موج اعتراضها به کربلا، شهر شیعه مذهبان کوچید. شام روز معترضان نه نهادهای دولتی بلکه کنسولگری ایران را در این شهر هدف قرار دادند. همکارم کیومرزی عطا موضوع را ادامه می‌دهد. شام یکشنبه 3 نوامبر اعتراضگران عراقی در شهر کربلا به کنسولگری ایران حمله کردند.
سلسله اعتراضهای هفته‌های اخیر به نشان ناراحتی از بیکاری، فساد سلاله حکمران و دخالت ایران به امور عراق راه اندازی شده است. خبرگزاری اسوسییتد پرس از نقل شاهدان آورده است در کنسولگری ایران در کربلا که برای مسلمانان شیعه مذهب مکان مقدس می باشد، اعتراضگران پرچم ایران را پایین نموده پرچم عراق را برافراختند. در شبکه‌های اجتماعی نواری پرتاب ظرف سرشار از مواد سوخت به حوله کنسولگری ایران جای داده شده است. تا حال ایران به این عمل واکنش نشان نداده است. در رفت اعتراضهای بغداد و دیگر منطقه‌های زیست مسلمانان شیعه مذهب عراق بیش از 250 کس به هلاکت رسیدند. بعد از برکناری دیکتاتور عراق صدام حسین در سال 2003 نفوذ ایران در عراق افزایش یافته، مقامات ایرانی از گروه‌های نیمه نظامی شیعه پشتیبانی می‌کنند. شمار شهروندان تاجیکستان که میخواهند شهروند روسیه شوند میافزاید، هم از حساب مهاجران کاری و هم از شمار اختصاصمندان. نوبت پایی خواهشمندان شناسنامه روسی در آستانه دفتر مهاجرت وزارت کارهای داخلی روسیه در شهر دوشنبه نیز هر سال بیشتر می شود. چرا ساکنان این کشور تلاش دارند شناسنامه روسی بگیرند و به روسیه کوچ بندند؟ گزارشی تلویزیونی نستایش وریمه را همکارم طاهری سفر تقدیم می کند. نوبت‌های دراز در نزدیدر اداره مهاجرتی روسیه در دوشنبه یک منظره عادی است. در اینجا بار نخست عریضه می‌سپارند و صحبت می‌گذرانند. تنها از اول امسال بیشتر از 8000 نفر تاجیکستانی اینجا آمدند. می‌خواهند همراه با اهل عائله به روسیه کوچ بندند. به حساب میانه یک عائله تاجیک از 5 تا 8 عضو دارد. پسرم در صنف نهم می‌خواند و استاد ورزش عاید به یک حربه شرقی است. می‌خواهم در آنجا من بعد رشد کند. می‌خواهم فرزندانم در آنجا تحصیل کنند، تمرین کنند و با اختصاص خود فعالیت کنند. پیش از همه برای تعلیم فرزندانم و بهتر کردن شرایط زیست خود می‌روم. می‌خواهم با پدر و مادرم به روسیه بکوچم. هدفم پیش بردن تحقیقات علمیم است و همین گونه می‌خواهم برای زندگی و کار در روسیه بمانم. از شماری آنهایی که همه دوره‌های سنجش را گذشته برای کوچ بستن عریضه می‌دهند، تنها 4-1شان به این موفق می‌شوند. باقی به طلبات برنامه جوابگو نیستند. زبان روسی را درست نمی‌دانند، معلومات عالی و تجربه ضروری ندارند. اما بسیاری ها بنابر سبب دیگر به برنامه شامل نمی‌شوند. وقتی آدمان برای صحبت می‌آیند، بیشترشان میگویند که می‌خواهم شهروندی روسیه را توسط این برنامه بگیرم. اما این هدف برنامه نیست. به همین منوال ما آنهایی را انتخاب می‌کنیم که هدف دارند کوچیده در روسیه مقیم شوند و در آنجا کار و زندگی کنند، نه اینکه با شناسنامه روسیه برای کار به این کشور روند. شناسنامه روسی به مهاجران کاری برای آن ضرور است که هنگام کار در روسیه به گرفتن پتنت نیاز نداشته باشند. همچنان می‌خواهند از حقوق شهروندی روسیه بهره ور شوند، معاش را سری وقت بگیرند، شرایط خوبی کاری داشته باشند و فریب نخورند. دل نامه ولی همون نشدم صافوس ای خیلی چقدر بیزام بودیم رفتیم و زن گودکمون همینجا رواد میکردیم کیدا تایق بسیارش سومی حلال نمیتن ایجاد همینجا خوبه که از او بوشگر خیلی کار میکنین همینجا بخدو ایجاد ما بخدو همینجا سوز کار میکنن برای چی پول نمیتن کار میکنن نمیتن تمام. هر سال شماری خواهشمندان کوچ بستن به روسیه که به مقامات مهاجرت این کشور مراجعت میکنند 10-15% بیشتر می شود. ما مجبور شدیم رجای کاری خود را تغییر دهیم تا کمی وقت بیشتر برای مراجعت کنندگان جدا کنیم. روی خطگیری را از ماه اوگوست شروع کردیم. این برزمی روی خطهای پیشینه است. هر ماه حدود 120 نفر به ما مراجعت میکنند. شهروندان تاجیکستان امکان صاحب شدن به شهروندی روسیه را نه تنها توسط نهادهای دولتی میجویند بلکه به شرکت‌های خردی کاردهنده نیز رو می‌آورند. بسیاری ها به دست یافتن به شهروندی روسیه توسط کار توجه ظاهر میکنند. ما در این بابت با مقامات مهاجرت تاجیکستان همکاری داریم تا اینکه شخص به جای کار تامین شود قانونی فعالیت داشته باشد.
танҳо дар ҳамин сурат ӯ дар ниҳоят метавонад соҳиби шиноснома шавад. ба иттилои вазорати умури дохилии русия беш аз 1 миллион و 300 ҳазор нафар тоҷикистониҳо дар он кишвар зиндагӣ доранд. касе ба мақсади таҳсил омада аст. дар ин миён онҳое ки бо шартнома кор мекунанд ҳастанд. сайёҳоне ки ду шаҳрвандӣ доранд низ кам намебошанд. аммо беш аз ҳама муҳоҷирони корӣ ҳастанд ки аз ним миллион нафар бештаранд. аммо омори дақиқе вуҷуд надорад. мақомоти маҳаллӣ оморро кам нишон медиҳанд. мақомоти русия бошад баръакс. ҳафтаи гузашта дар шаҳри Истанбул муаррифии филми нави туркӣ «Марҳабо зебо ватанам» баргузор шуд. дар ин филм яке аз нақшҳои асосиро Умед Шатаков, ҳунарманди ҷавони тоҷик бозидааст. ҳамкорам Барод Юсуфӣ дар маросими муаррифии ин филм ширкат дошт ва ҷузъиёти дигарро дар гузориши таҳиякардаи ӯ мебинем. анвар курд исми Умед Шатаков, ҳунарманди ҷавони тоҷик, дар филми нави туркии «Марҳабо зебо ватанам» аст ки нақши яке аз озодихоҳон дар Туркияро иҷро кардааст. «Марҳабо зебо ватанам» филми дуюми Умед Шатаков аст ки дар Туркия ба намоиш даромад. муаррифии филм ҳафтаи гузашта дар Истанбул бо ҳузури шахсиятҳои шинохта бо шумули шаҳрдори Истанбул баргузор шуд. нақши ман роли Анвар Курдро боз кардам ки ин рол як роли ба турки дарвеш роли давримҷӣ мекану ва ба тоҷикӣ як ватандӯст, як нави як системае ки вақте ки солҳои пеш Туркия вақти нотинҷӣ буду мо ҳам системаро вайрон карда роли ватандӯста бозӣ кардагӣ. филми «Марҳабо зебо ватанам» филми сеюм аст ки Шатаков нақш бозидааст. аммо филми аввале ки нақш бозид бо иллати ҳодисаи нохуш дар замони наворбардорӣ рӯи саҳна набаромад. дигар филми дуюмим ин ки буд ки силсила филми Емин, яъне қасам буд. ба 10 серия бозӣ кардам. муаллифи асар нависандаи турк Аҳмад Умид мегӯяд, нақшеро ки Умед Шатаков дар филми «Марҳабо зебо ватанам» иҷро кардааст, аз шахсиятҳои шинохтаи таърихии замони худ буд. Emel benim çok yakın arkadaşım. анвар курд яке аз қаҳрамонҳои ин филм аз дӯстони наздики ман буд. инсони хеле олӣ. ман бисёр чизро аз ӯ омӯхтам. инсони озодихоҳ, одил ва дӯсти ҳақиқӣ буд. афсӯс дар ҷавонияш кушта шуд. аммо анвар барои ман нақши муҳим дошт ва инсони бисёр арзишманд буд. Çok kıymetli biriydi, örnek bir insan. коргардони филм мегӯяд, барои бори нахуст аст ки як ҳунарманди тоҷик дар филмаш нақш офаридааст. коргардони турк қаблан бо дигар ҳунармандони хориҷӣ кор кардааст. Ümmet kardeşime 10 üzerinden 9 puan verebilirim. Çok rahatlıkla. O da çok iyi bir puan. ба бародарамон умед дар иҷрои нақш дар ин филм аз 10 хол 9 хол медиҳам, барои он ки дар ин филм саҳнаи хуб ва нақши муҳимро иҷро кард. ман акси Анвар Курд, дӯсти нависанда ва қаҳрамони филмро нишон надодам, вагарна шумо медидед ки Умед Шатаков ба симои қаҳрамони иҷрокардааш чӣ хел монанд аст. бовар кунед дар филм ин хеле саҳнаи муҳим буд. Fakat rol olarak ben o sahneyi çok iyi doldurduğuna inanıyorum. филми «Марҳабо зебо ватанам» рӯзи 1 ноябр нахустин бор ба намоиш гузошта мешавад. то 8 ноябр дар 10 кишвари аврупоӣ ба намоиш медарояд. умеди 25-сола нахустин ҳунарпешаи тоҷик аст ки ба саҳнаи филмофарии Туркия роҳ ёфтааст. дар шаҳраки Данғара ва шаҳри Кулоб таҳсил карда, дар шаҳри Қуния донишгоҳи Салҷуқро дар риштаи иқтисод хатм кардааст. با وجود ناکام شدن تیم فوتبالبازان 17 ساله تاجیک در جام جهانی فوتبال در برزیل، یک لحظه بازی آنها در توییتر با دستاورد بزرگ نایل شد. لحظه 28 سالگی بازی آنها با تیم کامرون را کاربران بیشتر از 1,800,000 مرتبه تماشا کردند. این لحظه را صحیفه ورزش Give Me Sport Football نشر کرد و گفته است هرچند استفاده از حیله‌ای که بازیگران کامرون را سردرگم کرد یک حیله عادی است، ولی اکثریت آن را مهارتی فوق‌العاده نامیدند. وقتی برنامه ما اینجا به پایان میرسد، تشکر از شما که تا این لحظه ما را همراهی کردید. اخبار و گزارش‌های دیگر در سامانه رادیو آزادی www.azadi.org و صحیفه آزادی ویدیو دسترس است. خداحافظ شما.